ماڻهو غريب ماڻهو ڪاڏي وڃون، ڪهڙو رهڻ به ڪونه ڏيندو هتي. هاڻي هي هتي اسان کي حڪومت صفا پنڻ جهڙو ڪري ڇڏيو آ، رولي ڇڏيو اٿئون اسان کي. گهر هئي هڪڙي ڇتري زال ڊاهي ڇڏي، هاڻي ڪاڏي وڃون؟ الله سائين ڪو رستو ڪڍ منهنجا مالڪ. ها، هاڻي مان فيصلو ڪري ڇڏيو، بس هاڻي مان خودڪش ڪندم. زندگي ٻيهر ذليل ٿينداسين. حڪومت اسان کي خودڪشي ڪرڻ تي مجبور ڪري ڇڏيو آهي، مجبور. ايڏي دير ڪري ڇو ٿا يار اچو، نه ٿا سار لهو ڪو موجا بچو. ايڏي دير ڪري ڇو ٿا يار اچو، نه همراهه وڌو پيا. ڏسان ته سهي، چريو واٿيو مٿو مٿي چڙهي ويندو آهي. ٽفن به هٿ ۾ ته ڇا بلا آهي؟ مٿا پاڙي آهي، موالي لڳي ٿو، موالي ٿو. وڃانس، وڃانس ته سهي، آهي ته همراهه، ڏسانس ته ڇا ٿو چئي. پي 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 پي. ناچ ناچ ري، اسان کي خودڪشي نه ٿا ڪرڻ ڏين ظالم ماڻهو. اسان هڪ حڪومت ذليل ڪيو پيو، اسان کي ماڻهن ذليل ڪيو نه بابا، نه اسان خودڪشي ڪنداسين، اسان ذليل ٿي ويا آهيون زندگي مان. هي ڇا ٿو ڪرين؟ مٿي وڃي ٿو، ظالم ماري وڌوئي. چيلي ڀڃي وڌئي. هيڏي ڪاڏي مٿي چڙهيو آهين؟ يار، مانجي مرضي آ، ڇو جو ڇا وڃي ته اسان پاڻ کي ڪي حڪومت هتي ذليل ڪيو. نه نه، ائين نه. مانجو اهو ڇپرو اهو ئي ڊاهي وڌو ظالمن. الله، ها، گهوٽڪي ۾ مانجو ڇپرو اهو ڊاهي وڌو اٿئون. هاڻي مان ويندو پيا، بس خودڪشي ڪندم. نه نه، تون آهين موالي ماڻهو. نه بابا، نه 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 نه، ائين نه. ڳالهه آ سڌي. نه بابا، تون پنهنجي هوش ۾. يار، تون ڪير آن؟ ڇو ڀلا مانجي ڪم ۾ مان ئي تڪرار ٿي ويندو؟ نه يار نه، ائين ڀاء ماڻهو آ، توکي مرڻ نه ڏيندو. بابا، مان خودڪشي ڪندم، تو جو ڇا وڃي؟ يار، ڇڏ نه باقي. نه نه، ائين نه ٿيندو. تان هل. ايڏي ڳالهه آهي ماڻهو آ ڇڏ، مرڻ نه ٿو ڏين ته ڀلا لا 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 لا، مرڻ ڪينسل بابا، مرڻ. نه نه نه، ڪينسل ڪينسل، هل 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 هل. بابا، اڄ تنهنجي ڪري مرڻ ڪينسل آ. نه بابا، ائين نه ٿيندو. باقي هاڻي مانجي پارت آ. ها، هل ڳوٺ. هل بچا. هڪ ته ماما لالو آ، ٻيو ڪير؟ ڇا ڏسي توکي الله سائين صفا فرشتي جي روپ ۾ موڪليو، نه ته الله ته ختم ٿي وڃي. ڀلائي ڪندو. ماما لالو، ڪاڏي وڃي ٿو؟ هن کي ڪير ڏسي ٿو؟ هي موالي ماڻهو خودڪشي بابا ڪنهن پي مسگني واسي مڃي ئي نه پيو، چوندو گهر سڙي ويو. ها بابا، هل هل هل. ڪئي پي. پڇيس سهي، مس بچائي ڊاهي ڇڏيا اٿئون اسان کي. ويچاري سان وڏو حادثو پيش آيو. الله، اسان مان اٺون ڏينهن آهي گهر ۾ رهون ٿا، گهر به الائي ڪنهن جو خبر ناهي، فوجي مٿار جو الائي ڪنهن جو. ادا، هي غريباڻو آستانو پنهنجو. جڏهن مالڪ هن جا ٿيا ته واهه جي نه، وري ويٺا آهيون پاڻ، ڀلا ڇا ڪيون؟ ها، الله ڀلائي ڪندو. هاڻي پيٽ ۾ به گڙٻڙ ٿئي ٿي. اڇا، ٿورو ان جي لاء به ڪجهه سوچ يار. ها، ڇوڪري کي چئون گوري بلا وٺي اچي. گوري نه بابا، هي کاوا کاوا. ها، معنيٰ بک لڳي آ. ها، ان حساب سمجهه نه. وڃ بابلا، ڇوڪرا وڃ ماني وٺي اچي، ڀاء کي بک لڳي آ. اچ بابا، ائين نه کاڌو بندوبست ڪري، الله ڀلائي ڪندو. والي ماڻهو، سوچ ڪجهه. اڳي مان اڪيلو بندوبست ڪيون اٿم، هاڻي ته آئون پاڻ ٻه ڄڻا، ٽيون ڇوڪرو آ. هاڻي پلو سوچ ته ڪجهه ڪيم، هتي ته پاڻ مري وينداسين. ڪم جي ڪئي ٿي، پر هاڻي ڪيون ڇا؟ مان کي سمجهه ۾ نٿو. ها بابا، ڪر ڪجهه. يار، مانجي هڪ دماغ ۾ ته سوچ آئي. ها، سوچ سوچ. پاڻ فرار ڪنداسين بابا، موالي ته هونئن ئي آهيون. ها يار، اهو به ڪم ڀلو. گهر در ته هونئن ئي ڪونهي ڪو. ها، اها ڳالهه ڀلي. پئسا گهڻا پيا ٿي کيسي؟ يار، هن وقت ته مون وٽ 10 رپيا پيا آهن. ڏي ڀلا، هن مان سگريٽ کڻ، هڪڙو سگريٽ. ماڻهو الائي گهڻا. هڪڙو سگريٽ بابا مڙئي. وٺ يار، تون ئي چئين ٿو ته وٺ 10 رپيا. يار، چٽائي وڌو، هاڻي وڃان ٿا، سگريٽ وگريٽ وٺي اچان. اٺون ڏينهن آ يار، صفا اکيون ڏسين ٿو صفا. آهي ها. ها. ها، معنيٰ تنهنجو سگريٽ ڪو سواءِ نشو نه ٿيندو آهي. موالي ماڻهو نه ڇا جيستائين ڇوڪرو ماني به کڻي. ها. مان سگريٽ وٺي سان. هل ٿي آ دڪان تي جلدي موٽجانءِ، متان وري ڪاٿي ڦاهو کائين. متان ماني اڪيلو کائي وڃي. نه اچي خبر موالي يار، هي ته يار مون سان سڃو ٽڪريو، هي 10 رپيا ائين ئي کڻي ويو، هاڻي مان ڪاڏي وڃان؟ هي يار ڪجهه بلو ڪرڻو پوندو. هڪ ته سنگت آ، ٻيو اڪيلائي ۾ ڇا ڪيان مان؟ مري ويم يار، 10 رپيا ائين ئي ويا. الله ڏيندو، هاڻي آڌو آ ته ڪجهه ڪرڻو پوندو. هلائي. ها ماما لالو موالي، ماني آندي تمام. بسم الله بسم الله، خوبصورت ڪم جو آندو.